واشتريته يا اخي، بغيت اجياد له ما طاع، 3 ريال ماسك. مو يريد. ها هذا بكم؟ 50. 50؟ ايوه. مو هذا. 25 حالك و25 حالك. والله زين، فيك البركة، تو ماله فاصل، الله يشفيه. جاي تاخذ الليمون؟ الليمون. محلي واللي جيتك الحين تروح وانا اجيب لك اياه بعد الصلاه. إنزين. لين باب بيتك. انزين، ان شاء الله لا تنسى على ليمون اصفر. ان شاء الله ولي. انزين. ان شاء الله. يلا، احسنت عم مارون. جيت. محي الدين، او محي الدين. هلا محمد. اهلين. واخبار؟ الحمد لله. مرهون مو وزنك عليها، وين العامل؟ وجه قال هذا مطيحنها الشين هذه، والعامل يجي ان شاء الله يكدها. او محي الدين. ما شاء الله، ابراهيم واصل عندك. يا اخي هذا الرجال ليش هاملينه لهالدرجه؟ وذاك اليوم شفته يتكلم مع نفسه، مره يعاتب، مره يتنازع، مره حزين، وخبرك ذاك اليوم باغي يعطينا 25 ريال. يا ولدي يا محمد، هذا ابراهيم ما في اي مشكله عقليه، سليم 100%. زين يا عمي مرهون، هو ما له توك ذاك. هذا ابراهيم يا ولدي كان عنده صديق عزيز عزيز، وكان اهل الحاره يغارون من صداقتهم. تعرف ليه؟ ليش؟ لان صداقتهم نظيفه، ما فيها حقد، ما فيها وقت حاجتك تعرف، ما فيها ارسل لك وما ترد. لذلك اهل الحاره يفتكرون انهم اخوان، لين الله اخذ امانته وتمت حياه ابراهيم مع تفشه. هذا قبل سنوات يا كلمك. والله ما ألومه يا عمي، من في هذا الزمن عنده صديق نفس زمان أول؟ الحين صار البعض يرفع نفسه على حساب غيره، والبعض يا عمي يمشي معك على عدد ما تملك. الصداقه الحقيقيه يا ولدي ليست بعدد الاصدقاء، بل بصدق المواقف. تسلم لي والله، شكرا من ذوقك. والله انا واجد معجب في شخصيتك، يعني ما شاء الله عليك، يعني كمية دلع. لحظة لحظة، خليك على الخط. okay، خذي راحتك، خذي راحتك. سامحيني، ترى ما دوري اليوم اغسل الوعيان. انا عندي لي انظف الحوش وانظف الغرف، ترى الواحد يكره نفسه من البيت. اوف، غيبا عني غيبا. ألو، آسفة. اهلين اهلين. تأخرت عليك. لا لا، عادي عادي، خذي راحتك، انا مستمتع في المصارعة مالكم يعني.